شوفوا لي زوديتور اللي تبعوا في سياران دركا واللي تقدروا تبارطاجيو، نعطيكم كلمه نفس الخونه تاع الجبهه الاسلاميه للانقاذ بكري اللي خدمت مع النظام باه يكسروا التغيير الحقيقي في الجزائر، نفسهم يناديوا بنفس المطالب اليوم. شوفوا الإسلامويين، نفهمكم حاجة، والله لا تنجحوا في دولة لا اليوم لا على 200 سنة. انتوما كما يسميوكم البارازيت اللي نستعملوه باش ننفذوا الأهداف نتاعنا. شوفوا ديروا سيتينغ، عيطوا الناس يديروا واش يحبوا، اللي يتبعكم ضاير خاين ومجرم في حق الوطن. وكون يتبعوكم تا واش يصرا لكم يا الشعب، تديو المطرق يوليو لا ديسباري، يوليو القتلى، يوليو الموتى، والنظام العالم بكل يقولوا عندك الحق، ارحيهم واحد ما يحوس عليك. نتماسك الاعصاب تاعي، ندير ان طون هكا باش نبلعها، باسكو كون نفجر تسمعوا حوايج اخرين. شكو جو دير من وسائل تجهيل الشعوب هو الاسلام السياسي، اخطر على العقل هو الاسلام السياسي. شوفوا يا الاسلامويين يا الاغبياء، ما طرحتوش على نفسكم سؤال؟ المسلمين 1.5 مليار، ما يقضي والو، ما يسوى والو، ما عندهم والو، هل طرحتوا على نفسكم السؤال علاه؟ والله ما طرحتوش. منكم من الأرثوذكس نتاع إسرائيل ونتاع المسيحيين اللي تبع الشعر يقعد بتنيو تاع الشعر، انتوما واليهود المتطرفين والمسيح المتطرفين عندكم حاجه واحده متفقين عليها هي الشعر، دونك اقعدوا في الشعر. شكون خلق هاد الناس؟ حنا خلقناهم بالخوف نتاعنا منهم. ام اي نجاوبك والله، غير نخليه لك زغماطي اون اكسكلوزيفيتي، بصح ماشي فيك كوتا، طيبيه فيه مشوار سو سامبلومون. Monsieur Bouakaz, le mot de la fin. Oui, eh ben, moi, je suis, d'abord, je suis content que tu sois revenu. C'est très bien, en bonne santé. Alhamdulillah, ça va mieux, ça va beaucoup mieux. C'est très, très bien, Lies. J'écoute avec beaucoup d'attention les intervenants et intervenantes. Vraiment, tu as raison. Ça fait chaud au cœur, vraiment. Voir des interventions comme ça, ça fait vraiment chaud au cœur. Inch'Allah, il se dit que nous, de plus en plus, c'est vraiment quelque chose d'extraordinaire parce que nous avons un peuple d'une intelligence, je peux dire même rare. Il suffit simplement qu'il soit motivé. Et je crois qu'à travers le CRN, c'est ce qu'on veut un peu donner au peuple. C'est qu'une fois que le peuple est motivé, il peut démonter des montagnes. Exact. S'il est motivé pour quelque chose auquel il y croit et qu'il n'a pas envie de vivre longtemps la vie qu'il vit actuellement, il doit absolument suivre les conseils qu'on lui donne, les idées, ainsi que les informations. Ils peuvent aller quand ça va faire. Voilà un peu ce que je voulais dire, Lies. Et je voulais aussi poser une dernière question, Lies. Je vous en prie, Monsieur le Président. Fadal. C'est une blague, Monsieur le Président. C'est une blague. Eh bien, comme ça, terminant, Lies. Excellente question, Monsieur le Président. Excellente question. Bon. Merci à M. le Président, M. Mokhtar, M. Hossein, qui ont participé à la live de ce soir. Merci aux auditeurs.
حاجه واحده سيف الدين وي اذا الشعب يوما اراد الحياه فلا بد ان يستجيب القدر ولا بد ان ينجلي ولا بد القدر ان ينكسر وي سيران هو القدر ان شاء الله تحيا نوميديا الجديده. كاين واحد دار كومونتير قال لي معليش الزاويه لقاو فيها الفاكسين تاع الكوفيد نقول لهم مبروك عليهم يبداو بالشيخ الاول يفاكسينيو وبعد نشوفوا الاخرين. بون اون تيرمين avec ce qu'on appelle une note d'humour, يعني شويه بضحك اكسترا. وي شوفوا حاجه واحده نقولها الامل كاين الامل كاين الامل كاين المهم النضال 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 الكفاح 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 من اجل ارض حريه وشرف او ارض شرف وحريه تير اونور ليبرتي تيرا اونوريس ليبرتاس pour la nouvelle midi. Barque. À bas les clichés, à bas les modèles, la nuit midi doit renaître de ses cendres et s'affirmer sur le plan mondial, régional et international. Yani, yani, khalat ça entre mondial, régional, j'ai pas suivi la hiérarchie si vous voulez, mais régional, international et après mondial. La nuit midi doit s'imposer, on doit exister. Qadr n'ta'na hada, hadaw al qadr n'ta'al jazair hadi, l'ismuha al jazair, ما تقوليش اسمها الجزائر تقولي اسمها لا نوميدي تاع الصح باسكو الجزائر ما عندها حتى عمق ضرب في التاريخ على هذه خلات ناس جرابيع وحتالات يخرجوا نظريات استقلاليه ما عندها حتى معنى من ناحيه تاريخيه. بونسوار تو الموند فيف لالجيري اكتويل فيف لا نوميدي دو دوما Vive l'état de droit, force, bravoure et suprématie de l'Algérie et des Algériens. Merci à tout le monde.